کوئٹہ، بلوچ یکجہتی کمیٹی راہشون ماہ رنگ بلوچ، صبغت اللہ شاہ، بیبرگ بلوچ، بیبو بلوچ، گلزادی بلوچ ءِ ضمانت ءِ بابت ءَ نو مقدمات ءِ درخواست سرا وکلا ءَ وتی دلائل سرجم کتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءِ معزز جج ءَ وکلا ءِ دلائل اشکنگ ءَ پد درستیں نو ضمانت درخواست سرا فیصلہ محفوظ کنان ءَ سماعت 6 نومبر داں معطل کتگ۔ کوئٹہ، بلوچ یکجہتی کمیٹی راہشون ماہ رنگ بلوچ، صبغت اللہ شاہ، بیبرگ بلوچ، بیبو بلوچ، گلزادی بلوچ ءِ ضمانت ءِ بابت ءَ نو مقدمات ءِ درخواست سرا وکلا ءَ وتی دلائل سرجم کتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءِ معزز جج ءَ وکلا ءِ دلائل اشکنگ ءَ پد درستیں نو ضمانت درخواست سرا فیصلہ محفوظ کنان ءَ سماعت 6 نومبر داں معطل کتگ۔